بو ها واخت ضبط ائدیبسیز، نه اوچون اولوب؟ ایندی من اؤزوم، یعنی. آبجی دعوت ائله‌دی، آب‌بشیر. فیزوسونون روبروسوندا. بونون کارخاناسی واردی ائوینده. بیز یولداشیملا باهم گئتدیک اونلارا. من بونو اؤزوم اختراع ائله‌میشدیم، اینجی تاجی. آدینی قویموشدوم اینجی تاجی. ماشیندان الینی چکدی، گلدی، منه دئدی کی، اونو بیر دقتله سال. من اونو اؤزوم اوچون صفحه ائله‌یه‌جم. نه صفحه کی، من دولدوردوم، یوخ، چالدی، دولدوردو صفحه‌نی. بیر سونرا گؤردوم کی، بخش ائله‌ییب هر یانا. ایران هر یئره بخش ائله‌ییب، ساتیبدیر. الله ظالم. قاوالی کیم چالمیشدی؟ قاوالی دا حیدر. تاری غلام، قاوال حیدر.